Euzubillahimineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Ey bari Teala gök hatım şerif pıra gaya. Ya ilahi pak or jo kalam mere millet ki kiye. Ya ilahi pak is kalam ke pardne me ya Allah'ım se koi hata hogi ya Allah pak usse maaf farmana. Ya ilahi pak is taam ka is kalam ka sapa saf Hazur pak ki bargah me pesh karte hain qubool marzoo farmana. Hazur pak ke wasila jaleela se. Ya ilahi pak Nevi Ayla-i Pak Hazret Adem Aleyhisselam se lekar aaj din tak jitne bhi peygamber Rasulullah sahabe-i kiram Hulafa-i Rashidin tabe-in tabe'in 4 yaar 12 imam 72 tan aur jitne buzgane din hain jitne silsile Chishtiya Qadriya Naqshbandiya Sowardiya Nushayya Warsiya sab silsila bil khusus hum sab ke peer o murshid ke khandan mein se ya ilahi khana ke peer o murshid ke khandan baba godri badshah ke khandan peer qasim molvi ke khandan mein se ya ilahi peer sharaf shah badshah mastan shah bari shah lati mantub sharif ali bughar sharif ali kai sharif ali intaha sharif ali ya ilahi bughar sharif ali ya ilahi mere waldain ke peer o murshid ya ilahi hum sab ke peer o murshid aur mere viewers ke peer o murshid ya ilahi bil khusus ya ilahi pak no peeran khandan kashmiran peeran khandan mein se ya ilahi pak jitne momineen mominat hazrat adam alaihis salam se lekar aaj din tak is duniya se wasal farma ge ya allah sab ki qabron ko jannat ki khayari mein se khayari bana aur sab ki bakhshish farma ya ilahi pak ہم کو بھی اپنی موت کو یاد کر کے اچھے مال کرنے کی توفیق عطا فرما یا الہ ہمارا بھی خاتمہ بالخیر فرما بالخصوص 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 یا الہ اس گھر سے تعلق رکھنے والے جتنے بھی چھوٹے بڑے مرد خواتین اس دنیا سے چلے گئے سب کی بخشش فرما بالخصوص یا الہ بھائی جنگیر اور ان کے خاندان میں سے بالخصوص بالخصوص میری ہمشیرہ صاحبہ حمیدہ بیگم اور ان کے خاندان میں سے یا الہ ہمارے سب پیڑیاں داد کیا سب پیڑیاں نان کیا بالخصوص میرے جتنے ویورز دیکھنے والے ان کے ساتھ پیوں انداد کیا ساتھ پیوں انداد کیا جتنے ارواح دنیا سے پردہ فرما گئے یا اللہ جن کے پیچھے کوئی دعا مانگنے والا نہیں ہے یا اللہ سب کی بخشش فرما یا اللہ سب کی بخشش فرما یا اللہ سب کی قبروں بخشش فرما یا اللہ سب کی قبروں کو جنت کی کیاری میں سے کیاری بنا یا اللہ سب کی قبروں میں وسعت عطا فرما یا اللہ وقت نزا کلمہ طیب ہماری زبان پر جاری ساری فرمانا یا اللہ ہمیں بھی قبر کی تنگی وحشت سے محفوظ فرمانا یا الہی پاک یا الہ حضور پاک کی شفا سے بہرمند فرمانا یا الہ حضور پاک کی شفا سے بہرمند فرمانا یا الہی پاک حضور پاک کے پیارے پیارے ہاتھوں سے روزے کوثر نصیب فرمانا یا اللہ جتنے بھی پریشان حال ہیں سب کی پریشانی کو دور فرما یا اللہ جتنے بھی بے اولاد ہیں سب کو نیک نرین اولاد عطا فرما یا اللہ جتنے بھی قرض دار ہیں سب کو قرض سے نجات عطا فرما یا اللہ یا اللہ یا رحمان تمام بیماروں کو صحت کلی عطا فرما جہاں کہیں بھی کوئی بیمار ہے یا اللہ تو جانتا ہے تیری ذات تو بھی صدور ہے یا اللہ سب بیماروں کو شفا کلی عطا فرما بالخصوص بالخصوص اس گھر پر اپنا خصوصی رحم کرم فضل فرما یا اللہ اس گھر میں رہنے والوں پر اپنا خصوصی کرم فضل فرما یا اللہ ان کی دل کی تمام نیک حاجات کو پورا فرما یا اللہ ان کی دل کی تمام نیک حاجات کو پورا فرما الہی بحق بنی فاطمہ برقول ایمہ کنی حاطمہ اگر دا وطن رد کنی و قبول منو دست دامان آل رسول لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم